لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. بسم الله، الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبی بعده. سپاس به خدای مازن که هم بردامی سرخانده ناچل حدیثت امام نووی رحمت خدای لبیدن. ام گشن حدیث بینجیم عن ام المؤمنين ام عبد الله عائشة رضي الله عنها قالت دایکا ایمان دارا دایکا عبدالله خود تعالی راضی بیتن گوت الویری گوتی امی المؤمنين دایکا ایمان دارا ویری دف خوب نویسن هندیک و خزانت پیغمبرین صلی الله علیه و سلم همی دیکید ایمان دارانم. امی عبدالله دیکا عبدالله ویری جیبو چی گوتی دیکا عبدالله خود چه عیال نبوم ناوی عبدالله بله پاده میکو دیکا ما عایشه رضی الله عنها گوت یا پیغمبری صلی الله علیه و سلم هر کسی که کنیک یا هیبا کنی من چه بیتن چه گازیب کنه من پیغمبری صلی الله علیه و سلم گوت دی بجینده دیکا عبدالله خود تعالی راضی بیتن قالت قد قال رسول الله صلى الله عليه وسلم پیغمبری صلى الله عليه وسلم قد من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. پیغمبری صلى الله عليه وسلم قد هر کسی که تشتكيني بنيتر نوف دين ماذا في أمرنا يعني في ديننا هر کسی که تشتكيني بنيتر نوف دين ماذا و بخود دینی دا نبیتن فهو رد دی بو خدانی هت از وراندن ویری بو مدیار بیتن که دین اسلام و پاکش یه تمامه و چه پید وینا کتن تشتک کد قرآن و پیروز دا وار وسط حدیث و پیغمبری دا صلی الله علیه وسلم نبیتن شنیکو ام بکین او هنی یا خلطه و دی فهو رد دی بو هت از وراندن جبر که چه دلیل سرنینه نش قرآن و پیروز و هر وصانش حدیث و پیغمبری صلی الله علیه و سلم ویری بیت ام بزانین دمی که اف حدیث هنه دیتا گوتن دو تشتات اکل نگین پیغمبری چه گوت؟ گوته فی امرنا یعنی فی دیننا اف موضوعی تیتا بحث کرن کنا چی بیتن چش دینی بیتا زیده کرن اف بحثی دینیه دین یه تمامه و خود تعالی یه تمام کری اما نسبت دنیای ام تکل نگین گل دینی هندی کو دنیای دویتن توی پیش کفتی بی و تو روش بروش دهنان بکی وکی ام بینین اف موبایل البردست ما تلفزیون و هر وصل سیاره اف تنه دمی کو تدباشی دو بکارتینی نعمتک و مصنج دف رب العالمینی و کسی که رگیری الوینه گرتیه و اسلام و پاکش رگیری الوینه گرتیه که پیش کفتن دنیای ده بیتن اما نسبت دینی ناچی بیتن ام تشتکی شدف خوزیده کین چوا اگر بینو صح کین عبادتا ناچی بیتن چه عبادت بینه کرن بدلیل چنکی اصل عبادتا دو حرام ایلا بیتن دلیل ها بیتن بو چی هم اوه هنید بیجین جبر کد افرو که دا گل کسا دی بینین ده هنده تشتا ایند ناف دینی دا و یاشوانو و خیره وکی اف کسید کو رقاصة كان والذكر يتقال رقاصة كان يعني ذكر خب رقاصة كان أفهني تدليل سرنينة وبدعاية كوه هات يرناف ديني دا وجوانا نهتا قبيل كان فهو رد دهتا رد كرن يعني اگر كسك بيجيتن شينو نفيجو سبيدياز دو ركعتا بكم دي سي ركعتا دو ركعتا كبو زيدا كم دي دو سجد دي بمو دي تحويدا كو دي خينم بگفت که دی بجنی دیسا دی عبادت ویه ترد کرن مردود علیه بو وی کسی هنه دی زفریت و خود تعالی قبیل ناکتن برگو پیغمبر خود صلی الله علیه و سلم ید بجیتن هر کسی که تشتکی نی بینیتت نوف دینی دا دلهت از افراندن بجل دف خوب نویسن حتی که عملک تیتا قبیل کرن دیتن دو تشتهبن یا ایکی اوه هنه کد ویتن إخلاص
عبادتت ما ده بیتن. یعنی تو نیت خودی خود تعالی ده چی که بگید حدیث برینو که ما خواندیم نیت تا بو خود تعالی بیتن یا دوی او هنیه کد بیتن او عبادت تو کی تو دیف ریکو پیغمبری بکی صلی الله علیه و سلم تو دیف چونو پیغمبری بکی عبادتی ده چو دیف چونو پیغمبری کی صلی الله علیه و سلم یعنی او عبادت تو کی بیتن تدلیل که بیتن قرآن و پیروز یا جی سنت پیغمبری صلی الله علیه و سلم و فعل صحابیه او هنیه عبادت درستاهی بجا ام وان دوی تنی ناچی بیتی کلگین نسبت دنیای تشتاقی درسته و پیش کفتن تیده هبیتن اما نسبت دینی او هنیه خلطه بیتن ویب کین او که خود تعالی گوتی هگر چه دلیل منابن ام نکین اف حدیث هنی امام بخاری یا روایت کری و هر واسه امام مسلم بل بود روایت مسلمی دا چه وحاطیه من عمل عملا ليس عليه أمرنا فهو رد. پیغمبر خدا صلی الله علیه و سلم بیشتن هر کسی که عملکی بکتن عبادتکی بکتن کو امر دینی سر نبیتن یعنی افتشت هنی دینی دا نبیتن خدا تعالی نکر بیده دین دیسا چیه فهو رد اف عبادت هنی دیه دا زفراندن بو خدا نخو ویریش دیسا دی بیجینه و هندی کو اف حدیث هنیه نشانه هندیه اول متیتن که هم خوش همی وان کارب دینه باش افید کد شریعتی دا نبیتن همی وان عبادتا افید کل دفمت باش و چه دلیل سرنه ام بهلینو نکین وکی که افرو که دا ام بینین گلک شوازا و هندک عبادت دینه کرن بله با چه دلیل سرنینه و ناه تحصیب کرن و جا اف کاری تنه چه آخفتن آدابن یانجی بیرو باور آدابن یانجی آخفتن آدابن همی دیه ترات کرن مادم چه دلیل سر نبن و که زاند بیجن اف حدیثه هنه حدیثه که گلک آمازانه و پیدویر سر طالب علما خودی دا شارزاگین و دیفچونه که باش بکن و بحکمت اوی حدیثه هنه گل کسی برانبر بکار بینن اوی فایده هنه دیمه که بخوب نویسن حکمت که آمازان یاد اوه هنه ده هی هرگاه وکا دید کسی که عبادت کر تو یک سر وی حدیثی دیف جی بجی نکه ونده یک سر نبجی اف عملی تو کی بدعیه بیتن حدیثه که بیتن تاگهلی نبه بیتن او عبادت یه درس بیتن و سنتک بیتن او بگیتن برکو هندک سنت یه تاطیه بشگاه و هاویتن بلی بورین و یه تاطیهش بید کرن دمی که کسی نیت کته و یاش خلکی و بدعیه نخیر او کسی که تو طلب علمید که تو لازی نکرد حکم دانی سر چه کسی که بلکه تو خوش و رضا که و دیفچونه بکه و حتی طلب علم هندی بشیدن خوش همی حکم بداده باش سر کسی برام بر و دو بخوب طلب علمی و مجیل که تو بخوب بخینیتن بله حتی ویلی بز بیدن والحمد لله رب العالمين.